عنده عربة في محرق يبيع حب شمسي معروف ترى. كتبوا في جوجل في انستغرام جفرسون وحب شمسي يبيع، يترزق الله. أي واحدة تروح محرق في البحرين تاخذ من عنده الحب ماله حلو، أنا مجربته والله. خوش ريال والله، الأمانة وهي نعمة. اشتروا من عنده دعموه يستاهل. عنده حب شمسي، عنده وايد أنواع. عنده بعد شنو بعد؟ حب رقي، حب شمسي، عنده شو يسمونه هذا اللي مال سكسبال؟ السكسبال شو يسمونه بنات؟ اللكسبال، السكسبال اللي يوزعونه في المواليد شو اسمه؟ شو يسمونه بنات؟ حد تذكروني؟ صلوم. بالبحرين صلوم، بس هو بالكتابة وش يسمونه؟ يبيع صلوم، بس في بول اي صلوم اكو جعفر. بنات ضيفوا لانه صدق يبيع عنده عربة وايد شغله، اكل اللي يبيعه حلو. في برا يسمونه فول سوداني، احنا نقول بحرين صلوم، يسوي لذيذ صاخن في الماكينة. دعموه يا جماعة. اكو يقول سلوم بيدان، ايوه. شلون الشيخة؟ والله اني زينة الحمد لله، خوش ريال، معاملته واجد زينة. يعني ذا الحين جاي الشتا بعد، تتجمعون انتو ويا الاهالي، تقدرون تتصلون فيه يوصل، عنده توصيل اتوقع. عندك توصيل جعفر جفرسون؟ لأن ما ادري عندك توصيل في البحر. أني من هالمنطلق موجود. أحيي كل رجال وكل مرأة شريفة ما لقت وظيفة في أي بلد من بلدها وتسوي لها أي صنعة بس عشان تترزق الله. وين ثبت غلط؟ بثبت جعفر ولا ثبت ما أدري من. شيخة جميلة صارت أجمل بعد قلبي. إنزين من هذا المنبر أحيي كل رجل شريف وكل مرأة شريفة ما قدروا يحصلون وظيفة ويدورون لقمة عيشهم حتى لو يبيعون حب شمسي. والله صدق أنا أحيي هالناس، لأن ما كثفت إيدها وقعدت في البثوث تطالع الناس وتتحسر، على الأقل سوت لها صنعة عشان الله يرزقها. فتحية خاصة لجعفر من البحرين، إنسان مجاهد مجتهد، قصدي صار وش المجاهد؟ مجتهد، لأنه صار له كم سنة وهو يبيع وعنده عربة ويترزق الله. كلكم حيوا جفرسون صدق صدق، يعني صار له كم سنة بنات من الكورونا يدور لقمة عيشة. ف حيي كل بنية، لأن أنا كنت نفسهم، كنت أبيع ورق عنب وكنت لأن إذا أنتي من البداية ابتديتي تبيعين ورق عنب، تبيعين حب شمسي، بعدين تشوفين رزق الله وفير يجيش، الله ما ينسى أحد. والله أنا زينة، ما تشوفوني آكل؟ إذا تشوفوني آكل يعني مرتاحة مستانسة، إذا شفتوني ما آكل يعني متضايقة. الأكل وناسة يا جماعة، يعني مرتاحة نفسيا. الله فتة ورق عنب، فتة ورق عنب.